توهان جهڙا امير اسان کي روز روز اسان جي اوقات ياد ڏياريندا رهندا آهن. پر صاحب اڄ هي انڌو محتاج فقير هٿ ٻڌي هڪ عرض ضرور ڪندو. خدا جي واسطي خدارا جيڪي توهين سفيد پوش ماڻهو آهيو ڌاڙيلن جو روپ ڌاري غريبن جي حقن تي ڌاڙا نه هڻو. چئين ڇا ٿو؟ اڙي ڪهڙي تنهنجي ملڪيت گهري آهي؟ ڪهڙا ڌاڙا هنيا آهن؟ اسان در در پنڻ وارن وٽ آهي به ڇا، جيڪو اوهان ڦرندؤ؟ ته پوء دانهون ڪريو ڇا تي ٿا؟ توهان جو مقصد ڇا آهي؟ صاحب، ڪنهن جي ارمانن جو خون برداشت نه ٿا ڪري سگهون. پيار ۾ ڪيل قول اقرار، وچن واعدا ٽٽندي سهي نه ٿا سگهون صاحب. لڳي ٿو توهان جو دماغ ئي خراب ٿي ويو آهي. توهان جو مقصد ڇا آهي؟ هي سهانا جنهن کي اوهان پنهنجو بڻائڻ ٿا چاهيو نه، هي سهانا ڪنهن ٻئي جي محبت آهي. ادا سهيل، اچ ري، ڪيڏانهن ٿو وڃين؟ ڀيڻ، هي سڀ مون کان برداشت نٿو ٿئي. مون کي وڃڻ کپي. سهيل سائين، سچ کي ثابت ڪرڻ لاء ته پير کوڙي بيهڻو پوندو آهي. پٺ ڏيڻ سان ڪڏهن به سچ سوڀارو ناهي ٿيندو. هيء ڀيڻ سهانا سهيل سائين جو پهريون پيار آهي. الائي ڇو، الائي ڇو ڀيڻ سهانا الڙ وهيء جي اڻ موٽ عشق کي وساري ويهي رهي آهي. سچ اهو آهي ته سهانا منهنجي آهي ۽ منهنجي آهي. سهانا، ٻڌاء هن کي ته سچ ڇا آهي؟ ٻڌاء سهانا، جيڪڏهن تون اڄ به خاموش رهندي آهين نه ته ڪٿي هن دنيا وارن جو پيار ته ويساهه نه کڄي وڃي. ڳالهاء سهانا، ٻڌاء. ڀيڻ، سچ ٻڌاء، سچ ڳالهاء، خاموش ڇو آهين؟ ڳالهائين ڇو نٿي؟ سچ اهو آهي ته سهانا منهنجي آهي، منهنجي آهي. نه آفتاب صاحب، اهو سچ ناهي. ڇا تون منهنجي ناهين؟ اهو سڀ ڪوڙ آهي. اهو ئي سچ آهي. ها ها اهو ئي سچ آهي. منهنجو پهريون پيار، منهنجو پهريون پيار. سهيل آهي. مان ڀٽڪي وئي هيس. اڻ ڄاتل راهن ۾ رلي وئي هيس. آفتاب صاحب! توهان جي ڏيکاريل سهانن سپنن مون کي الجهائي ڇڏيو هو. توهان جي بنگلن، ڪارن، ڌن دولت منهنجي مت ئي منجهائي ڇڏي هئي. مان ايتري ته بدحواس ۽ خود غرض ٿي ويس. جو پنهنجو پهريون پيار وساري ڇڏيو. مان گنهگار آهيان. مان ڏوهي آهيان پنهنجي سهيل جي مان ڏوهي آهيان. سهيل سهيل تون ڀلي مون کي معاف نه ڪر نه معاف ڪر مون کي. پر مان هٿ ٻڌي، هٿ ٻڌي اوسيتائين توکي آزون نيازون منٿون ڪندي رهندس، جيسيتائين منهنجو. منهنجو سهيل مون کي دل سان معاف نه ڪندو. مون کي دل سان معاف نه ڪندو. مون کي معاف ڪر سهيل مون کي معاف ڪر. معافيون تلافيون ته پراون سان ٿينديون آهن. تون ته منهنجي روح جي راڻي آهين. منهنجي من اندر جي باغ ۾ ٻوليندڙ ڪوئل آهين. توکان سوا ته ساعت ئي نه سرندي آهي. هڪ پل به مون کي پهر لڳندو آهي. اهڙو ته منهنجي روح کي ول جيان وڪوڙيو اٿئي، جو دنيا ۾ ٻي ڪا به شيء نظر نٿي اچي. تنهنجي واپسي منهنجي جيئڻ جو مقصد آهي. مون سڀ ڪجهه توکي معاف ڪيو. آفتاب صاحب، مان توهان جي به ڏوهاري آهيان. مون کي معاف ڪيو. هاڻي توهان جو هتي ڪير به ڪونهي. توهان وڃي سگهو ٿا. ويندس، ضرور ويندس، پر ٻه لفظ ڳالهائيندس. مون کي فخر آهي هنن ميرن ماڻهن تي، جيڪو پنهنجو من ڪيڏو نه اجرو رکن ٿا. ميرا ئي سهي، معذور ئي سهي، پر زندگي ۾ ڪيڏا نه سچا ۽ وفادار. ڪاش! ڪاش جيڪڏهن اسان جهڙا پڙهيل لکيل، سفيد پوش ۽ وڏين وڏين ڪرسين تي ويٺل عهديدار هنن وانگر سچا ۽ وفادار ٿي پون ۽ ٻين جي حقن جي پاسداري ڪن ته ڪنهن سان به ناانصافي نه ٿئي، ڪنهن جي به حق تلفي نه ٿئي. سهانا، معافي تون نه وٺ، معافي ته مون کي وٺڻ گهرجي توهان ٻنهين کان. ڀلي ڀلي اڄ منهنجي شڪست ٿي هجي، پر مان ان کي پنهنجي فتح ٿو سمجهان ۽ مان شڪر گذار آهيان پنهنجي انهن مهربانن جو. جو ايڏي وڏي عظيم غلطي ڪرڻ کان اڳ ۾ ئي هنن روڪي وڌو. هاڻي توهان ٻنهين جي شادي مان پاڻ ڪرائيندس. هونء ته سهانا مون وٽ نوڪري ڪندي هئي، پر هاڻ سهيل به منهنجو ڪاروبار سنڀاليندو. هاڻ مان پنهنجي ڪاروبار جو اڪيلو مالڪ نه. پر سهانا ۽ سهيل به هوندا. هاڻي مان هنن جي هر ڏک سک ۾ گڏ هوندس. آفتاب صاحب، اوهان کي اهڙي فراخ دليء تي جس هجي. منهنجي مولا جا اهي ڪرم آهن، جنهن اسان سڀن کي صحيح راهه ڏسي آهي. ۽ ها، اڄ کان پوء توهان ٻنهين جو پنڻ بند. توهان ٻئي مون سان گڏ رهندؤ، منهنجي گهر جا ڀاتي ٿي. پر صاحب، اسين ته پنڻ وارا فقير، توهان هيڏا امير گڏ ڪيئن رهي سگهنداسين؟ روشن فقير، جڏهن آئون سڀ ڪجهه وساري سگهان ٿو ته پوء تون اهي ڳالهيون ياد ڇو ٿو ڪرين؟ اڄ کان پوء نه ڪي توهان غريب آهيو نه ڪي مان امير، سڀ برابر آهيون.